Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome to Madani Islamic Academy. Viewers, today we will learn lesson number 6 from Madani Qaida. In this lesson, we will do practice about Harakat and Tanween. Before starting our lesson, kindly subscribe my channel. Let's start the lesson. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نون زبرنا زا زبرزا نزا لام زبرلا نزلا. Viewers, these are Harakat, and Harakat we pronounce without stretch or without sudden pause. Kha zabar kha, lam zabar la, khala, qaf zabar qa, khalaqa, sad zabar tha, دال زبردا صاد قاف زبرقا صدقا يا زبريا دال زبردا يدا كاف زبركا يداكا با زبربا لام زبرلا بالا غين زبرغ بلغ قا زبرق با زبرب قب عين زبرق طبع جيم زبرجة عين زبرع جع لام زبرلا جعل فا زبرفا عين زبرع فع لام زبرلا فعل نون زبرنا را زبر نظر را زبر نظر زال زبر كاف زبرك ذاك را زبر ذكر كاف زبرك سين زبرسا كسا با زبربا كسبا همزة زير إي با زير بي ای بی لام زیر لی ای بی لی را پیش رو سین پیش سو رسو لام پیش لو رسولو صاد پیش سو حا پیش حو سوحو فا پیش فو صحفو فا پیش فو لام پیش لو حلو فا پیش فو ثلثو سین پیش سو دال پیش دو سودو سین پیش سو سدوسو حا پیش حو را پیش رو حرو
میم پیش مو حروم را پیش رو با پیش بو روبو عین پیش او ربوع ح زبر ح میم زیر می حمی دال زبر دا حمیده خا زبر خا خا زیر قی خاتی فا زبر فا خاتی فا میم زبر ما لام زیر لی مالی کاف زیر کی مالی کی تا زبر تا زا زیر زی تزی دال زیر دی تزیدی تا زبر تا جیم زیر جی تجی دال پیش دو تجیدو یا زبر یا لام زیر لی یلی جیم پیش جو یلی جو قاف پیش قو تا زیر تی قوتی لام زبر لا قوتیلا سین پیش سو حمزہ زیر ای سو ای لام زبر لا سئیلا قاف پیش قو را زیر ری قوری حمزہ زبر آ قوری آ قاف زبر قا میم زبر ما قام را زیر ری قاماری کاف زیر کی با زبر با کی با را پیش رو کی بارو حا پیش حو شین زیر شی حوشی را زبر را حوشیرا حمزہ زبر آ حا زبر حا احا دال دو زبردن احدن میم زبر ما را زبر را مارا داد دو زبردن مرادن عین زبر ع میم زبر ما عم لام دو زبر لن عملا ها پیش ہو دال دو زبردن هودن طا پیش دو واو دو زبر ون هون قاف پیش قو را دو زبر ون قورن میم زبر ما سین زبر سا مسا دال دو زیر دن مسا دن سا سا زبر سا میم زبر ما ساما نون دو زیر نن سامانن سین زبر سا خا زبر خا سخا طا دو زیر قن سخاتن سخاتن را پیش رو لام زبر لا رولا لام دو زیر لن رولالن فا زیر فی حمزہ زبر آ فی آ تا دو زیر تن فی آتن عین پیش او نون پیش نو
عنو قاف دو زیر قن عنق نون زبرنا فا زبر فا نفا را دو پیشرون نفرون صاد زبر فا میم زبر ما فما ذال دو پیش دون سمدون غین زبر غا ضاد زبر ضا غدا با دو پیش بون غضبون لام زبر لا عین زیر عی لعی با دو پیش بون لعیبون حمزه پیش او ذال پیش ذو اذو نون دو پیش نون اذنون کاف پیش کو تا پیش تو کوتو با دو پیش بون کتبون دال زبر دا را زبر را درا جیم زبر جا درجا تا دو زبرتن درجتن قاف زرقی را زبر را قیرا دال زبر دا قیرادا قیرادا تا دو زبرتن قیرادتن عین زبر ع لام زبر لا علا قاف زبر قا علاقا تا دو زیرتن علقات سین زبر سا فا زبر فا صفا را زبر را سفارا تا دو زیرتن سفارتن شین زبر شا جیم زبر جا شجا را زبر را شجر تا دو پیشتون شجرتون قاف زبر قا تا زبر تا قتا را زبر را قطر تا دو پیشتون قطرتون. That's the lesson number 6. Thanks for watching. Inshallah, in coming video we will learn next lesson number 7 from Madani Qaida. Kindly visit my website madaniislamicacademy.com. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.